بسم اللہ جی آخری شیر ماسٹر فیاض صاحب دا حکم ہے مدینے چکی میں بچھڑے آویں اور پوچھو میرے قبلہ ڈاکٹر صاحب کو لوں مدینے چکی میں بچھڑے آویں مدینہ حاکم صاحب لکھے کوئے نبی سے آ نہ سکے ہم رات ہی کچھ ایسی تھی یاد رہی نہ جنت ہم کو جنت ہی کچھ ایسی تھی لیکن ایک شاعر بیا شعر بولے وہ شاعری دے رنگ چاکھے سائیں مہربانی کی تھی ساکو دا منظوری دیتی وے تو سائیں کران سارے گھر آسو فرانٹ تے کرانٹ کا نہیں ہو باب موڑا لے ہو ایک اگوا باندے والسمان اللہ والو بسم اللہ سائیں تو سائیں غریبان دے ویڑے آسو آسو یک شب تو راو مہمان کنم تا جان دل قربان کنم ہم ای کنم کسیرا نبا شدی خبر شب رسول نہیں پتہ لگا کہ آنکھیں آئی ایوں کچھ حضور دی بارگاہ عرض کی تھی ہم سن عرض میری دل بڑی او کبھی آویں کملی دے گھر وے کبھی آویں کملی دے گھر وے سن عرض میری دل بڑی او کبھی آویں کملی دے گھر وے کبھی آویں کملی دے گھر وے وہ لگ گئے گن درد ہزاروں لگ گئے گن درد ہزاروں یا رسول اللہ لگ گئے گن درد ہزاروں کیویں رو رو عمر گزارا ہن لو تتڑی دیا سارا نہ رو دی جاوا مروے او کدیاں میں کملی دے گھر وے کدیاں میں کملی دے گھر وے او تینوں مایا قسم حسین بڑا واسطہ پیش کیتے یار میں او تینوں مایا قسم حسین سونے او تینوں مایا قسم حسین تیری دید نو ترسن نین تیری دید نو ترسن نین نینا دے کاسے بھرنے کدیاں میں کملی دے گھر وے کدیاں میں کملی دے حسبی اللہ میرا پڑھنا قبول و منظور فرماوے اللہ ملک صاحبانہ دیس اللہ حضور دا صدقہ اللہ غلام محی الدین صاحب نو بھی عیسائی فرمیندے بیٹھیں میں صرف میسج پوچھیں دا کھڑا توڑے تک گل پوچھیں دا کھڑا تو آمین چاکھو اللہ سب اولادن و اولاد نرینہ انہیں فرماوے اللہ میرا پڑھیا قبول فرماوے میرے بھائی خالد امان صاحب آئے نے دنیا پروتے ہو ول دے دے بیٹھیں بے ایک شیر سنا دے حضرت باہو علیہ الرحمت اپنی محفل دے پڑھ لے سو اپنے گھر پڑھ لے سو اچھا ہے اپنا گھر ہے میں بسم اللہ آئے تن میرا چشیمہ ہوئے تے میں مرشد کی نا رجاں
لولو دے مڈی لکی لک چشمہ ایک کھولا ایک کجا اتنا کیا مینو صبر نہ آئے تے میں اور کسے بھجاں مرشد دادی دار ہے باہو مرشد دادی دار ہے باہو مرشد دادی دار ہے باہو سن لکی کروڑ اجاں اللہ ملک سکندر حیات گلو شفا دے حضور دا صدقہ سرکار دی محفل دا صدقہ اللہ سب کو شفا دے سب کو اولاد دے سب کو عشق رسول عنایت فرماوے میرے کو کوئی غلطی تھی تے معذرت خواہاں گرچہ میں پڑھن دی سکت رکھدا لیکن وقتی نزاکت دوستیں کو لو میزبانے کو لو سب کو لو معذرت کے آپ سارے قبلہ حاکم صاحب سنن دے مشتاق ہیں